عرب ما مقد ما نيفل مجمرة جيزي عارف زي أنا كنت مودي دخلت عملت من نسل الجورفو هولي هلا لقنا هو نجر تهلي على بقى لغنا نجر سلال بلاس أكيم ينور سلام فتوات خاتلتين كواب سلام متأهو لو ما علت حيزلكم تمتأهو كابت جمر كسكعت ود مساء أنا نوع ود أخوة فيديو يا تا فيديو كات إلى كرئيكم يه نايزا أبسدت أبسعود عرب زلا بزعبة إذا مساء زلا بحرنيا إذا عرب قبل علي أزفة صمتو زحلو فوق زلا وهيوت نسانا وعلان خلت عامتات زاكل بزي مقبي كمي عينة هيوت تحلف كم زلا زقلت أتا فيديو بزحات حواتي بزح عامتات أبسعود تغميت كن وعلو سراح سلسانكن كاف كوف زبل عدا سلزلني ولديك رد سلزلني لكن تزلكن تأجمات جديدكن معن أخن بشارب أسيركن أو ترح خبدكن بتأمية دارئكن السراح نخيط وتسألكن كم مارس حسكن وتسرحة إننا وعكن سراح رأي الليلكن ملأ سعود زلخن بزحات حواتي أجايشن نباراتن ريكارد سدالي تصحف عليهن نعلل لنا مساخنون لو معلتي نايز حافتنا مول فيديو أكسمعكم مو نخمز عينت سرح زلك أو كم عينت سرح زلخن أو كم عينت بهريات زلوم عراوات نزلكن مفتحي أزبلكوا ملأختي كم حلال فالكنيه مجمرة نبزا نايز حافتنا فيديو كبلكم سنايم كادك مزمو كشت من ولي عويلك أو تقوري يا مريم بتعمي تسمعني ديك إساني راسي كم زلي كنت قاعدة تسمع صبيك أحمق قاعدة تستنجز أتست في اللاسي كم يجي رأيتنا قريتها سؤلاس مريم بتعمي تسمعني كيف لا خي ولا عدت تقول أهنيرة وشركن مريم من دعيات عرب لله واخد أحواتي أمسكنا أنا ريات عربية زفلت كلمة هزب بفلاي دوم بمكبي بنقول لك أسأل عرب ما مقد ما نيفل مجمرة جيزي عارف زي أنا كنت مودي دخلت عملت من نسل الجورفو هولي هلا لقنا هو نجر تهلي على بقى لغنا نجر سلال بلاس أكيم ينور لمي دي قد خينا إلا بحرني حمودات نجر لكن ما نتيسي مش جان كبيرو لو خلات نكسر أنا أعرف اللي جرى عدل النمبر سدت كيف سدت مو خليه يحلفني كل جزء أعرف خاتم كل اللي خلنا نقول حد دقيقة سقاط سقطتني مو خلنا حد هم أقسم أخذ قبل عروني وقت بتجين زبير أملك لغلات نفس لمعتنا يملسنا نسبة تعني يتسمع إن لا من ما يتنكرتني لا قد سلاسي بس أنتم أتلا جنور وخصن تحلل أمدريت لا دفتس عندي كده مسرحيات كبيرو نايز حفتي فيديو أو مجمرة سمع خلخص أي ترد أن نيرو مالت كلاسيكال ون سلزلوت دمسي حيل زبالة سلزخونة دحار دقي ممسمع هو أي ترديني كما سمع خموس زي تردؤكم ويقلت زي كون لكم نجر زحفتنا تقول زلا نساء أفتجزا كل تعامت أنيحة كدميو دحان زخونا عربات يتفلت نيرا بفلاي بمجبي زي قوات أرى معرخ ندقو زي كونا إذا حجز لا تعرب جن مجبي أو كدمي عند حد أبليخ عينا دم زمل بتعمت حرق حماق عرب كم زخونات كل تعامت أفتجزا نسوق تكمت كلا انتهى ليا ولا تزيها ليا زخونة بقى أمساسيلا نسا نع زي حرق نجار جيرا خمتن إحنا بهريات نسيرنا ينخيد بستفلا ليه بهريات هتسيرة تمساسيلك إلهتو نخلي تعامتات سريحية زحجي كم بدك أسات السياء بحرنيا إذا عرب قد مدق موصا كل جزاء قد من نسا من بلاسا ناف جزاء أسريات تخت أنحا خمزلو عزيزاتا نسادما كي تمت أن نابلت كل جزاء أسريها مسودت تأميني لاتني دحار أنا أب تلاجة خيد كرأي إليا تلاجة خيداري أجن ناب قشطة إذا قشطة خمزات بلا زلا نابزانا كل تغرش قشطة أسي مع رجيرة بليعة بخوفها كوزي كونتسي دوي لا يا بليعتا خوف كيبلت بدوا بليعتا دقيسة حسابو ملو جزاو تسريا ودياس قشطانا مع رجيرة نايكل تغرش قشطة مع رسي بدوا خوف كيبلت بدوا بليعة دقيسة ده حرجن إذا عرب مستملست قشطة رياتا إذا قشطة من بليع ويلاس مع صوخة ميجيرا وحويحة خمس تزاربتا انت عين الزارواتات كمز تزاربتا كم زلنا بخيت سمعوا زلا خمسي تزاروا زلا خمس خن سمعوا أنا حنا مالتي أبسدت أبعد عرب زلا قوالا نستيت تزارته ما نما يفلتان ما نما يرد الله وش تا أجات أم كتفلت الله تقل كترد الله تقل
እታ ኣፍቲ ዘላ ተዓዲ ትነብር እታ እትተሓልፎ ዘላ ህይወት ከም ኣትሓልፍ እታ ወይ ከዓ ኣብቲ ዝነበረቶ ህይወት ነራሲ ወላ ናብ ዓዲ ዝኸደት ወይ ካፍቲ ዘላቶ ዓዲ ካፍቲ ዘላቶ ህይወት ናብ ካልእ ህይወት ዝቀየረት ኣጋጣሚ ትርድአላ ትኽእል ምክንያቱ እቲ ተሓልፎ ዘላ ስለ ዝሓለፈቶ ኣብ ስደት ኣብ ዓዲ ዓረብ ዘላ ጓል ኣንስተይቲ ብፊልተር ዝተሸፈነ ገጻ እዩ ዝርአ ኣብ ድሕሪ ክንደይ ኣዋርሕ ጽብቕቲ ክዳን ተኸዲና ዝፖሰተታ ፎቶ ዝቀረጸቶ ቪድዮ ጥራሕ እዩ ዝርአ ካብኡ ወጻኢ ግን እቲ ትክክለኛ ገጻ ካብ ፊልተር ወጻኢ ብሙቆት ብናፍቆት كل ነገር ተሐዋዊሱ እቲ ክስመት ዝተኸደነ ገጻሲ ማንም ይሪእላን ማንም ይፈልጠላን ማንም ይርድአላን ዝተበጠሰ ጫማ ዝተበጠሰ ክዳን ዝደረቀ خبز በሊዓ ማዓንጣ ኣብ ሻርፕ ኣሲራ ዓረብ ከይትጸላ ዓረብ ከይትዛረባ ከምዚ ክትገጾ ጸንሐት ዓይነን ደም ስለ ዝመልእ ከም ዓይነት ዓረባ ስለ ዘለዋ ህይወት መማረጽ ስለ ዘሰአነታ ጥራሕ ኮፍ ኢላ ኣብ እጃዛ ከይትጭነቕ ገሊአን ዝወጻሉ እጃዛ ዘይብለን ወላ ዝወጻሉ እጃዛ ሃልይወንሲ ተፍትሽ ስለ ዝፈርሓ ወጀሃሉ ስለ ዝኾና በቃ መሻረፍ ንዋዕሉ ስለ ዝስእና ከም መማረጽ ዝሰርሓ እና ነብዓ ሪከርድ ዝልእኻለይ ብዙሓት እየን ወላ ኣብ ኮሜንት ዝኾነ ጠለባት ፖስት ክገብር ከለኹ ዝጽሕፋውን ብዙሓት እየን ስለዚ ክብለክን ዝደልፍትዋት ሕዋተይ ንስኽን ህይወትክን ባዕልኽን ተዘይተቃሊስክን ኣላ ንጥዕናኽን ባዕልኽን ተዘይፈሪሕክን ኣላ ማንም ክፈርሐልክን ማንም ክርድአልክን ኣይኽእል ስለዚ እንተገደደ ከምዚ ዓይነት ስራሕ ሒዝክን ሃሊኽን መማረጽን ድሕርሲኢንክን ክስካዕ መማረጽ ትረኽባ ምግቢ ዘይብሉ ወይ ድኻታት ኮይኖም ወይ ድማ ክትበልዓ ዘይትደልየክን ዓረብ እንድሕር ዳኣ ኮይናሲ ታብ ኢድክን ዘላ 5 ቅርሺ ወይ ድማ ኣብ ኢድክን ዋላ ተዘይብልክን በቃ ካፍቲ ዓረብ ዋላ ወሲድክን 5 ቅርሺ ጌርኪ ሕሩጭ ግዝእለይ ድሓር ካብ ደሞ ዘይትቆርጺ 10 ቅርሺ ጌርኪ ከምዚኣ ግዝእለይ ኢልክን ኢኽን ክትዛረብኣ ዘለክን ኣነ ከይበላዕኹ ክሰርሕ ኣይክእልን እዚ ኩሉ ዝሰርሖ ዘለኹ እዚ ክንድዚ ሰዓታት ዝሰርሖ ዘለኹ ስራሕሲ እንተዘይበሊዐ ክሰርሖ ኣይክእልን ኣነ ከመኻትኩም ሰብየ ኣነስ ዝኾነ ጣውላ ወይ ድማ መንደቕ ኣይኮንኩን ብዘይ ምግብ ክንቀሳቀስ ኣይክእልን ኢልክን ብድፍረት ኢኽን ክትዛረብን ዘለክን ስለዚ ኣብ ኢድክን ዘላ 10 ቅርሺ 5 ቅርሺ ሂብክን ንሰን ባዕለ ምምጻእ እንድሕር ዳኣ ዝኣብያኽን ኮይነን ንሰዋጋት ሓበሻ ድውል ኣቢልክን ሎኬሽን ልእኸቢልክን ሕሩጭ ገዚኡ ከም ዘምጸልክን ግበራ ብድሕሪኡ ሕምባሻኽን ሓምብሽክን ኣብ ተላጀኽን ኣቐሚጥክን እናውጻኽን እንተ ሰሙዕክን ድዩ እንተ ሰቀድመ ቢልክን እታ ትደሊ ኣቁርጽ ኣቢልክን ብታ ትጣዕመክን ጌርክን ሸህን ሽኮርን ዘይብሉ ዳዓረብ የለን ምእንቲ ባዕሎም ክብሉውን ስለ ዝገዝኡ ሸህን እናገበርክን ሕምባሻ ትበልዓ ቅጫ ቀጭቅጭ ኣቢልክን ብመዓልቱ በቃ ባዕልኽን ጨውን ንእሽተይ ነዊተን ግብረ ኣቢልክን ክስካዕ ኣቁሑት ሓጻጽባ ገለ ልውስ ኣቢልክን ውጸንሓ ክስካዕ ስራሕ ትውድኣ በኺዕልክን ክጸንሕ እዩ ከምኡ ጌርክን ሕምባሻ ትሕምብሻ ወይ ድማ እንጀራ እውን ከምኡ ጌርክን ትስንክታ ኣብዛ ዓዲ ሰንኪትክን ዘይትፈልጣ እንድሕር ኮይንክን ኣብ ዩቲዩብ ሰርች ጌርክን ኣሰራርሓ እንጀራ ኢልክን ኣብኡ ርኢኽን ሰሪሕክን ኣባዴላኽን ሰንኪትክን ኣብ ተላጃ ንባዕሉ ተቐምጽኡ ትኽእል ኣይኽን ብድሕሪኡ ናውጻኽን ቀድመ ቢልክን ኣውጺኽን ክንተን ዘድልያኽን እንጀራ ደገ ኣውጺኽን ተቐምጠን ካብ ተላጃ ወጻኢ ኣብ ሸሓን ጌርክን ብድሕሪኡ በቃ ኣፍታ ስራሕክን ዝወዳእኽን ኣላ ኣፍታ ትበልዓላ ሰዓት ወይ ኣፍታ ትቆርሳላ ሰዓት ከዓ በሊዕኽን ስራሕክን ትሰርሓ ብፍላይ ብገንዘብክን እንድሕር ዳኣ ኮይንኩ ትፈርሓለና ይብልክንን ብሓፈሻሲ ዓረብ እንድሕር ዳኣ ትፈርሐሉ ኮይንካ ኣብ ርእስኻ ይኾፍ ዝብል ስለዚ ፍርሕክ ተርእየና ይብልክንን ስለዚ ባዕልኽን እንድሕር ዳኣ ንገንዘብ ክትብላ ማዓንጣኽን ደሪቑ ብሻርፕ ተኣሲሩ ከምዛ ትብላ ዘለኽን ከይትርእየኒ ከይትሰምዐኒ ኢልክን ብደውክን በሊዕኽን ከይበላዕኽን ብጡሚክን ትሰርሓ እንድሕር ኮይንክን ህይወትክን ትውፅዑ እንድሕር ዳኣ ኮይንክን ጽባሕ ንኮ ሓሚምክን ደኺምክን እንድሕር ሪኣትክን ዓረብ ለይት ከይሓደረት እያ ተውፅአክን ዋላ በዓልቶም ሕሙማት ኮይኖምሲ ተሓምም ሰራሕተኛ ዝደኸመት ሰራሕተኛ ጉልበታ ዝደኸመ ሰራሕተኛ ኣይደልዩን ዋላ ባዕሎም መድኪሞምዋ ማለት እዩ ሓያል መስጥዕና ኣዘላ እዮም ዝደልዩ ስለዚ ንስኽን ንህይወትክን ባዕልኽን ኢኽን ክትቃለሳላ ዘለክን ባዕልኽን ኢኽን ክትጥንቀቃላ ዘለክን ማንም ክርድአልክን ኣይኽእልን ተንዘለዋኽን ዋላ 50 ቅርሺ ዘይኾን ዋላ 100 ቅርሺ ዘይኾን ካፍተን ደሞዝክንሲ ተገደደስ ፍርቂ ረብዒ ኢኽን ተውፅኣለን ዘለክን ስለዚ ተገደደ ሕሩጭ ገዚእኽን በርበረ ሽሮ ኣምፀለይልክን በቃ ብገንዘብ እየገዚአዮ ከይበላዕኹ ሰርሕ ኣይክእልን ግዴታ ከበልዐለኒ ኢልክን ድፍር ኢልክን ኢኽን ክትዛረብኦም ዘለክን ድፍር ኢልክን ድማ ትበልዓለክን ክስካዕ መማረጽ ሲኢንክን ካፍታ ስራሕ ብጥበብ ገንዘብክን ተቐቢልክን ናብ ካልእ ስራሕ ትወጻ በቃ ህይወትክን ኣይትወጻዕ እየ ዝብለክን ፍትዋት ሕዋተይ ኣነኳ ከምዚ ዓይነት ዓረባት ገጢምና ነይፈልጣን እግዚአብሔር ኣምላኽ ኣብ ከምዚ ዓይነት ዓረባት ዘለኽን ፈጣሪ ምሳኻትክን ይኹን ምስ ኩላትና ይኹን ሎማዓልቲ ዝነበረትና ጻንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰስናይ ንዓኹም باي باي